ካብ ዜሮ ተበጊሱ ናይ ባዕሉ ኢምፓየር ዘቆመ 50 ሰንት ኣብ ሸዓተ ክፍለ ኣካላቱ ዝተወግአ 50 ሰንት ሞት ጥዕሙ ዝተመልሰ 50 ሰንት ደኣቶም ቢፍን ናይ ሙዚቃ ህይወቱን መን ክቆትሎ ይሓስብ ከም ዝነበረን ሎም ድማ ብዛዕባ ናይ 50 ሰንት ታሪክ ሒዘልኩም መጽ ኣለኹ እዛ ቻነል ሓደሽቲ ዝኾንኩም ሼር ላይክ ሳብስክራይብ ኮመንት ብምግባር ወትሩ ተኸታተልቲ ናይዛ ቻነል ክትኮኑ ብታሕትና ዕድመኩም ሰናይ ምክትታል ኣብቲ ሰዓት ድማ ኤሚኔም ን50 ሰንት ምስ ዶክተር ድሬ የላልዮ ኤሚኔም ከም ዝበሎ ንመጀመርያ ግዜ ን50 ሰንት ኣፍታ ዘረኣየሉ ግዜ 50 ሰንት ኣብ ዓብ ደረጃ ከም ዝበጽሕ ነጊርዎ ብድሕሪኡ ድማ ኤሚኔም ን50 ሰንት ምስ ኩሎም ኣብቲ ግዜ ነበሩ ፕሮዲሰራት የላልዮ ኣብ ናቱ ሌቨል ድማ ተፈርሞ ይጅምር ምስ ሼዲ ሪከርድስ ወይ ድማ ምስ ናይ ኤሚኔም ሌቨል ኣፍተርማዝ ኢንተርቴይንመንት ወይ ድማ ምስ ናይ ዶክተር ድሬ ሌቨል ምስ ኢንተርስኮፕ ሪከርድስ ወይ ድማ ምስ ጂሚ ሌብል በሓንሳብ ምስ ሰለስቲኦም ይፈርም ድሕሪ እዚ ድማ ጌት ሪች ኦር ዳይ ትራይን ትብል ኣልበም ኣብ 2003 50 ሰንት ይዝርግሕ እዛ ኣልበም እዚኣ ኣብቲ ግዜቲ ኣብ ቢልቦርድ ቀዳመይቲ ኮይና ድሕሪ ምውፃእን ኣብ ሬድዮ እውን ብተደጋጋሚ ኣብ ውሽጢ ሓደ ሰሙን ብተደጋጋሚ ብዙሕ ግዜ ስለተሰምዐትን ኣብቲ ግዜቲ ሪከርድ ክትሰብር ክኢላ እያ ካብተን ፕሮዲስ ዝገበረን ኣብ ዩቲዩብ ዝተዘርግሓ ደርፍታት እውን 2.3 ቢልዮን ድሕሪ ምርኣያ ኢን ደ ክለብ ትብል ደርፊ ጽቡቕ ክትርአ ምስ ኤሚኔም ድማ ፔሽንት ዌይቲንግ ትብል ደርፊ ብሓንሳብ ክሰርሑ ክኢሎም እዮም ኣልበም ድሕሪ ምስርሑ 50 ሰንት ድማ ናብቲ ዝነበሮ ዝናን ክብርን ክትመልሶ ብክኢላ እያ ኣብቲ ሰዓት እቲ ካብቲ ኣጋጢሞ ዝነበረ ውድቀት ናብ ዝነበሮ ክብርን ዝናን ክምለስ ኢሉ ድገመቶን ዳሓሰቦን ማንም ሰብ ኣይነበረን እንት ግን ኢዱ ክህብ ኣይከኣለን ኣብቲ ሰዓት እቲ በዛ ኣልበም እዚኣ ናብ ዝነበሮ ክብርን ዝናን ክምለስ ክኢሉ እዩ ሰንት ደው ኣይበለን ኣብ 2005 ድማ ዘ ማሳከር ትብል ኣልበም ዘርግሐ ግዜቲ ድማ እዛ ኣልበም እዚኣ ምስ ተዘርግሐት እዛ ኣልበም እዚኣ ድሕሪ ምዝርግሓ ድማ ኣብ ውሽጢ 4 መዓልቲ 1.1 ሚልዮን ኮፒ ድሕሪ ምሻጡ ኣብቲ ግዜቲ ካብ ዝነበራ ኮፒ ሽያጥ እታ ዝለዓለት ናይ ራፕ ዝተሸጠት ክትበሃል ክኢላ እያ እዛ ኣልበም እዚኣ ከም እንደገና ኣብ ቢልቦርድ ቀዳመይቲ ምዃና ኣብ ውሽጣ ድማ ከም በዓል ካንዲ ሾፕ ዝኣመሰላ ደርፈታት ነይረን ኣነ እየን ኣብታ ዓመት እዚኣ ድማ 50 ሰንት ቡሌት ፕሩፍ ዝተባሃለት ጌም የውፅእ እሞ ሽሙ ብጣዕሚ ሓፍ ከብሎ ክኢሉ እዩ እዛ ጌም ድማ ናይ 50 ሰንት ሓቀኛ ታሪክ ትገልጽ ኮይና ንጸላእቱ ድማ ከመይ ገይሩ ከም ዝከላኸልን ከመይ ገይሩ ሕንኡ ከም ዝፈዲ ተርኢ ቪድዮ ጌም እያ ነይራ ሕጂ ድማ 50 ሰንት ናብ ዝኣተዎ ንዓመታት ክኸይድ ዝኸኣለ ባእስን ህልኽን ናብኡ ከብለኩም ኣብ መንጎ 50 ሰንትን ጃሩልን እዩ ጃሩል ኣብቲ ግዜቲ ብጣዕሚ ህቡብ ራፐርን ተዋሳኢኒ ነይሩ ኣብ ህልኽ ዝኣተውሉ ምክንያት ድማ ኣብ 1999 ጃሩል ቪድዮ ክሊፕ እንዳሰርሐ ከሎ ሓደ ዓርኪ 50 ሰንት ናይ ክሳዱ ስለ ዝሰርቆ በዚ ምክንያት ድማ ጃሩል 50 ሰንት ብጣዕሚ ዝቐንኣለይ ብዓርኩ ገይሩ ሊኢኹ ድማ ከምዚ ገይሩ ኣስሪቐኒ ኢሉ ስለ ዝተዛረበ እዩ እዚ ህልኽን ባእስን ዝጀመረ 50 ሰንት ድማ ጃሩል ድበሎ ድሕሪ ምስማዑ ትኽክለኛ ጋንጊስተር ከም ዘይኮነን ንስቶም ጋንጊስተራት ድማ ንስኦም ይኸይድ እምበር ትኽክለኛ ጋንጊስተር ከም ዘይኮነ ይድዛረብ በዚ ዝተላዕለ ድማ ናይ ክልቲኦም ባእስን ህልኽን እንዳበርትዐ እንዳጓሃረን ይኸይድ ሓደ እዋን ድማ ኣብ ኒውዮርክ ዝርከብ ስቱድዮ ብሓደ እንዳሰርሑ ከለዉ ኣብኡ ዝተፈጠረ ባእሲ ብሓደ ብላክ ቻይልድ ዝተባሃለ ዓርኪ ጃሩል 50 ሰንት ብኻራ ይውጋእ እዚ ግርግር ድሕሪ መፍጠሩ ድማ ንብላክ ቻይልድ ፖሊስ መፅኦም ሒዝዎ እሞ ነብሰይ ብምባል ምክንያት ድሕሪ ቁርብ እዋናት ካብ እስር ቤት ይፍታሕ ብላክ ቻይልድ እዚ ባእሲ ክግብር ዝገበሮ ድማ 50 ሰንት እዩ ኣብቲ ግዜቲ ዘውፅኦም ነበረ ናይ ዲስ ትራክን ናይ ጃሩል ዲስ ይገብሮ ስለ ዝነበረ ኣብቲ ሰዓት እቲ ላይፍ ኦን ዘ ላይን ትብል ናይ ዲስ ደርፊ ድሕሪ ምውፃኡ ኣብ 2000 ዓመተ ምህረት ድማ ላይፍ ኦን ዘ ላይን ትብል ንጃሩል ትምልከት ፀርፊ ዝሓዘለት ደርፊ ይዝርግሕ 50 ሰንት 50 ሰንት ብጣዕሚ ህልኸኛ ስለ ዝኾነ ድማ ኣብ 2000 ዓመተ ምህረት ዋንክስታ ትብል ናይ ጃሩል ብጣዕሚ ኣብ ናይ ኢንዳስትሪ ሽሙን ኣብ ከባቢ ዝኽበረሉ ነበረን ሽሙ ብጣዕሚ ተትሕቶ ደርፊ እንደገና ይዝርግሕ ዋንክስታ ማለት ዋን ኤብል ጋንግስተር ማለት እዩ ንጃሩል ድማ ትኽክለኛ ጋንግስተር ከም ዘይኮነ ብተደጋጋሚ
ጃሩል أي حمقان أفت ساعتتي lose change تبل درفي 50 سنت طرح زي كونت أبقون نخوينهم دحجزوا زنبورو سبات نبعل إمينيم دكتور دري باستا ريامسن نعاون ديسك قبرهم كيليو أفتا lose change تبل درفو ناي جارول مالتي أما جرشة دما FBI murder inc زتبهله ناي بعل جارول level investigation يجمر إذا ما خلينا دما FBI إزي murder inc زتبهله بناي drug زقومة سلزقونه حقاون سلزيكونه FBI يجلس مالتي أبكل تشحن شو عتن دما supreme زتجارول murder inc يدقفهم سلزنبرة بقوم مخنيات دما كده سوات سلزموتو سوات بمقتالن كاب حق زواج دراج نمول عدميو يفردو زي supreme زتبهله قلسب 50 سنت سوات ليخو كقتلو ذا حسب ولا كوانت خونه أبتستأثروا لجزء جن 50 سنت ولا حنت عينت كسي أغربلون 50 سنت بتعمي سمو انداجنن لك عبو دما جارول دم انداودغن أب بزح تخرت سنجميرو بتنا investigation مخنيات بملؤ نبراتو بزنبورو زنان شمن أغلى لا كورد كيليو أبكر باوان أبكل تشان عصر شمونتن دما 50 سنت جارول رأسو كم زاد ننجرو نيري جارول حدا ناي موسيقى كونسرت يقرب مو 50 سنت نزي هل خيلو أبقدمي زنبرة كلتا ميت ومبر يجوز أمه كأبادو زخون نجاري خات درف ولا حنت جبرايت خلني خا السخا الريل جينجستر يكون كان زر ملختي جارول سادو خم زدنن يجبرو 50 سنت أب ناي إنستغرام جت ودما مسحقد ملا جتن جيرو بوستيلو نيرو 50 سنت نزي وناتات زي بخال وجد دما 50 سنت مس دي جي كالدن ريك روسن بيفوست أتيو كم زنبرة نزب أسن هلقن تتأكيمو دما كما يجيرو نتقومو نأدفرتايز يسرح شمو نخيت أفئن كم زقبر دلو بالحاتي زرقي أبزي ساعة زي لعلو خلدو جن كاني ويستن 50 سنتن زاتو هلق بتعمي خبيد نيرو كلتا شحن شوعاتن كلتيهم ألبوم كم زرقحو بمحبرة وقصاتهم كاني ويست graduation تبل ألبوم ناي 50 سنت دما كارتيست تبل ألبوم أو كلتا شحن شوعاتن أب حدا ورحي بحدا كم زرقحة محبرة وقصاتهم يزرقحوا مالتي 50 سنت دما بتعمل هالغنيا سلازخونه كاني ويست ألبوم أفتات تزرقح له معلتن ساعاتن ناي كلتيهم ألبوم بحنسب كم زرقحة يقبرمو ناي كاني ويست أبناتين العلي بمشت أن تقدماتني تغلا لا كاب ميوزيك اندستري ريتاير كم زقبر يحبيرو 50 سنت لازم مخني الدما أب إنترنت أب كل محبرة وقصاتن بتغلط كم زي سحب يقبرو بدحريو جيزيو آخيلو أتن ألبوم كلتين بحنسب مستزرقحة ناي كاني ويست شعاتميتن حمسان شو عتن شح كاسيت بحنسب كشيت كله ناي 50 سنت دما شدشميتن تسعان حدن شح شيت لذي بز مخنيات دما كاني ويست ن 50 سنت أفت جزيتي سعره خيليو نجرجن بدحريو زمتو ن 50 سنت كاني ويست انت سعرني اب ميوزيك اندستري ريتاير كجبري إلهم دحر محتاتهم 50 سنت دما إذا دقبرنايو أقلبو سبات نمسحابين بر بمبال قالوا فتسماء كابزا سعرات زي ندحرايو 50 سنت ناي جينجستر هيوتن تقدفو كم زدلين كأسبغاس كابو كم زواتن زرقي 50 سنت دما أبكلتا شحن شعاتن before I self destruct تبل ألبوم يزرقح إذا ألبوم زي دما أب بيلبورد مبل حمشي تقوينا دحر مسرعة بحموشتا معالت دما 160 شح كوبي كتشيت كيلاها أمو داتا دما 50 سنت كابنا موزيك كان رابطن عالم ريحقو ناب تي في شو دحر ممتعو أبكلتا شحن 14 باور تبل تي في شو دحر مغرابو بدحريونا يتسانحن أنيمال أمبيشن تبل دحر مزرقحو أب أمريكا أب أنا مجمرة سومون 4 شوعات شح كوبي كتشيت أولخ إلاه أب ساعة زي 50 سنت ببيزنس مس جي يونيت براند بألبوم دما Get Rich or Dine أب مالتي مليونر درجة ركب إيشن بقر كبرات هذا تلتي لا ميك رياكشن بزنا لهم عند مدب عجبكم تزرع جاكم
ተስፋ እንዳገበርኩ ኣብ ዝቐፅል ብካልኦት ኣዘናጋዕትን ኣዛነይትን መደባት ስጋብ ንራኸብ ሰናይ ቅነ ፒስ ኣውት ciao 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 ciao